واجہ دگہ سوال اش کہ روچگے دورانا چو کہ انسان دنتانانی بربر گوشت توکا چہ خون در کیت، تو خون درآیگا چہ اے جو استیں روچی ختم بی یا کہ نہ؟ اول ما بزانیں چہ درستاں پیسر ہر چیزے بغیر انسان اختیار ءَ انسان نکا ایر شو آئی نہ لوٹے، غیر اختیاری طور ءَ آئی روچگ نہ پروشی۔ ہمے وڑا خون چہ ہاروکاں در کہ مثلاً آ سہی نہ ایں، خون در اتک آئی نکا شو آ ہچ سرپد نہ ایں، شی روچگ تا ہچ وڑیں اثرے نیے۔ البتہ چونائی ءَ مردم بزاں کہ روچگ چہ ہما چیزا پروشی کہ تو وتی نکا راہ دیئے، آ تئی جسم ءِ چیزے مہ بی۔ لہتے علماء گوشی اے خون کہ چہ ہاروکا در کئے تئی جسم ءِ تہ ءِ چیزے۔ البتہ خون ءِ ایر برگ و چونائی ءَ غیر رمضان و رمضان ہر ٹیم ءَ مردم خون ءَ ایر مبا، عام رمضان ءَ ہم خون ءَ ڈنا چگل بداں۔ روچگی حالت ءَ ہم ہونے چیزے کہ افزاں کہ منی دپ ہون دیگا ایں، بہتر ہمشیں ڈنا اے خونا چگل بداں یا ٹشوے چیزے ہمدا بکن کہ ہمائی سرا خونے چیزے بہ بی۔ البتہ غیر اختیاری طورا آئی نہ لوٹے اگاں چیزے ایر شو، پرشی آئی روچگ نہ پروشی۔